سڄي ملڪ ۾ جيڪو آهي اڄوڪي ڏينهن تي جشن ٿا ملهائن ۽ ان جي ڪري ته جيڪو ملڪ سڄي دنيا کي چوندو وڏي وڏي جمهوريت آهي جيڪي اسان وڏي طاقت آهيون معاشي طور تي فوجي طاقت آهيون انهن کي انهن جا گوڏا کوڙاياسي انهن کي ايلاز منتون ڪرايونسي انهن جا جيڪي يارهن فضايا هجي آرمي هجي يا نيوي هجي ان پنهنجي عوام جي حفاظت ڪئي پر سڀ کان وڏو اهو انعام ٿيو ته سڄي قوم پنهنجي آرمي جي پٺيان بيٺي ٿي سڄي قوم متحد هئي هڪ هئي ۽ هڪ ٿي ان کي شڪست حق ملهائي رهيا آهيون اڄ جشن جو ڏينهن آ اڄ خوشي جو ڏينهن آ اڄ واري ڏينهن تي اسان جي پاڪ آرمي هندستان جي آرمي کي هندستان جي حڪمرانن جي ناپاڪ ارادن کي مٽي ۾ ملائي ڇڏيو هيو توهان کي ياد آهي ته پاڪستان جي مٿان هندستان جي طرفان جارحانه بيگناهه ماڻهن جي مٿون حملا ڪيا ويا، معصوم ٻار ماريا ويا، هتي مدرسن مسجدن ۾ آبادي جي علائقن جي مٿان بمباري ڪئي وئي، اسان زنده قوم آهيون، اسان اهي ڏينهن نه وساريندا آهيون ۽ ان ڏينهن تي اسان جي پاڪ آرمي جي سپهه سالار اسان جي حافظ منير صاحب چيف آف آرمي اسٽاف ۽ پاڪستان حڪومت بشمول وزير خارجه جناب بلاول ڀٽو زرداري صاحب صدر پاڪستان جناب آصف علي زرداري صاحب جي ويزن مطابق اڄ واري ڏينهن تي هندستان جي آرمي کي پاڪستان جي آرمي منهن ٽوڙ ڏئي جواب ڏنو ۽ انهن جا يڪ باء يڪ شهد ڪين جنگي جهاز ڪيرائي ڇڏيا ۽ هندستان کي پوئتي هٽڻ ڏنو هٽايو ويو جنهن جي ڪري پاڪستان آرمي ان وقت فتح حاصل ڪئي اڄ اسان فتح جو ڏينهن جشن جو ڏينهن شڪريي جو ڏينهن ملهائي رهيا آهيون ۽ پاڪستان آرمي کي سلام پيش ٿا ڪيون پنهنجي ملڪ جي ليڊرشپ کي سلام پيش ڪيون ٿا. هي پيغام آ نه ته وري نه سوچجانء هتي ڀٽي صاحب جو ڏنل ايٽمي پروگرام ٿي هتي محترمه شهيد بينظير ڀٽو صاحب جو ميزائل پروگرام آهي جن ايترن سالن کان وٺي ايترن سالن کان وٺي جن جن پلاننگ ڪئي هئي ملڪ کي مضبوط ڪرڻ جي لاء ڀٽي صاحب چيو ته گاس کائين گي ايٽم بم بنائين گي ان جي ڪري ڀٽو صاحب کي سلام پيش ٿا ڪيون جنهن لڪي لڪي جنهن لڪي لڪي قدير خان سان گڏجي ڪري ايٽمي پروگرام جو بنياد وڌو ۽ ايٽمي پروگرام پاڪستان کي ڏنائين اڄ پاڪستان مضبوط آهي ته ايٽمي پروگرام جي بدولت آهي اڄ پاڪستان مضبوط آهي ته ڀٽي صاحب ۽ محترمه بينظير ڀٽو صاحب جي ڏنل ان ميزائل جي پروگرام جي بدولت مضبوط آهي انڊيا ڪڏهن به جرئت نه ڪندو پاڪستان جي مٿان. بسم الله الرحمن الرحيم اڄ 9 مئي 2025 کي اڄ هڪڙو سال پورو ٿيو آهي ۽ پاڪستان هندستان کي جيڪو ڀرپور منهن توڙ جواب ڏنو ان جي پوري تاريخ ۾ هن قسم جو ڏينهن يا هن قسم جي جيڪا ٽريٽمينٽ هندستان کي ٿي ڪڏهن به ايڏو منهن توڙ جواب پاڪستان جي طرفون شاندار نموني نه مليو جيڪو هن دفعي ان کي مليو آهي ۽ ان کي اسان پوري پاڪستان جي عوام خصوصن پاڪستان پيپلز پارٽي جا ورڪر ملهايون ٿا ان ان ۾ تمام وڏو ڪردار هو اسان جي صدر پاڪستان جناب آصف علي زرداري صاحب اسان جي چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب جنهن سياسي ۽ سفارتي محاذن تي هن ملڪ جو ڪيس وڙهيو ۽ اسان سڀ هتي گڏجي لاڙڪاڻي جا سڀ غيور جيڪي ورڪر آهن جيڪي جيالا آهن جيڪي شهري آهن گڏ ٿي ڪري پنهنجي افواج پاڪستان کي خراج تحسين ٿا پيش ڪيون ۽ انهن کي يقين ٿا ڏيون ته پوري پاڪستان جي عوام انشاء الله توهان سان شانه بشانه گڏ بيٺي آهي.